السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ کاشرین مرثین ہند طرز تحریر سلسلہ چھس بہ تہند میزبان سعید عابد حسین گوہر بی اک پھر تہندس خدمت مز حاضر تہ سارنی دوستن ہند رت کانچان تہند آے کانچان تہند محبت کانچان سٹھا شکریہ تہند تھی چھو میانی چینل وچھان محبت سان لول سان تو سبسکرائب تو لائک کران مدعا تو مقصد چھو کشیر مرثی ادب کوتا امیر تو شاندار چھو یہ زان خطر میانی کوشش تہندس خدمت مز آسان تکیاز کشرین مرثین نہ صرف چھو پنن مسود پنن تحریر نہ صرف چھو پنن امچ ادبی تخلیق سٹھا باغ برز بلکہ چھو امیک وزن تہ سٹھا میوٹ سٹھا بدون تہ سٹھا رسدار آسان اور دس بدعا سپدو یہ کوشش سپدن باراور ثابت مفید ثابت تو یہ مقصد خطر کوشش کران چھو اللہ تعالیٰ انہ تات سانس مقصدس انجام آج کرو اس مضمون خالق الکلام پیش یہ مضمون چھو لیوکھمت منشی محمد یوسف صبن حالانکہ ام برو چھو میں آز برو ال پل 3 وری یعنی جنوری 2022 مز یہ مضمون اک تضمین تلمت تو 2-3 قسطن مز واتنو تضمین تو کین درد چھیری تو تام تو آز تلو اصل مضمون یمیک مصنف منشی محمد یوسف علیہ رحمت چھ مضمون تلون حمد چھیری پیٹھ تو ام پتہ پکو انشاءاللہ برونٹ تو کرو بیت کے اک زی چھیری تہندس خدمت مز عرض تو تہ چھم گزارش یہ تہ روزو ویڈیو وچھان یہ چینل لائک کران یہ چینل پیٹھ مختلف ویڈیو یم زن مرثین ہند حوالہ چھ پیش آمت کرن تمن روزو تھی بوزان تو وچھان تو مسودک یا تحریر یس زن مرثین ہند چھ تمیک اصل لفظ کیا چھو تو وزن چھ تل تراو کیا چھ یہ ہیکو اس یہ چینل ذریعے بآسانی پروت لبت ولی کرو پیش مضمون خالق الکلام یہ چھ مضمون خالق الکلامک حمد باری تعالی یا خالق الکلام ہر فردا حمد چان گویا زبان ناو چان لسان لسان باتان بکام کرت در بیان زیور زبان لبان جاب رو برتن درج دہن سکن کے گاو رو چوبے سکھن سکھان جہان جہان نت جسم بے جان گویا زبان بے کلام سپن ایجاد جہان اکی کتھ ساربا سارو زہرف کن اتچ ز گواہ موت بارو چکریت وحیدہ زبان جدا جدا کیلو
ساری رتب اللسان عذب البیان صنعت چانہ قائلو قروت شرف آدم بیان علمہ البیان بکشتس تاج کرامت کرامت گفتارو ختم سخن قرآنس اندرو کرت بے مثال بوجھ تو دوپ زبان چجائے سواخان خان دو پوت لاتون بمثلہ زبان قدرت پان سخن آفرین